الدري بعدا تيسي نسولك وجاوبني بصراحه. كتفهمي المغربي بعدا؟ شوي شوي. شنو هي الحاجة اللي كتعجبك في الراجل المغربي؟ صريح، il est honnête. زعما صريح، الله يا رب الله. بصراحه، الا خيروك تزوجي براجل من غير الدولة تاعك تونس، اشنو من دولة تختاري عربيه؟ عربية؟ ما نعرفش ما نعرفش ما نعرفش والله لا ما نعرفش، ما نعرف. ما جزائري، مغربي، مصري؟ مصري صعيب شوية، لا. لا حول ولا قوة إلا بالله. جزائري أو مغربي، هذوما زوز، voilà، حتى تونسي زاد. تونسي زاد. شنو هي احسن حاجة كتعجبك في المغرب اللي ما كايناش في تونس، مثلا ما شفتيهاش في تونس ولا؟ أنا déjà أول زيارة عندي لهنا في مراكش. bon، لهنا تحسها عندها برشا حاجات هكا تقليدية، برشا بلايص تحسها artisanat، محافظة على الحرفية نتاعها. voilà، هذا حاجة احنا هذه حاجة ما عندناش منها برشا في تونس، ما عادش. كنتو عايشين بزاف انت. اه oui، voilà. نسولك، شحال من مدينة زرتي في المغرب دابا؟ انا كازا ومراكش. شكون اللي كيبان لك حسن في هادو صراحه؟ بصراحة هي كازا محلية، اما مراكش فما روح spéciale فيها تحس. خصوصا لا. voilà، فما روح خاصة، هذيك هي. شكرا لك بزاف. ميرسي، عايشك. thank you so much.